ليلة أفراح وسرور قامت الدنيا تنور، ليلة أفراح وسرور قامت الدنيا تنور. بنور مهدينا، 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 بنور مهدينا. ليلة ميلاد الإمام المنتظر راعي الوفا مهدينا، هذا بن خير النساء وجده طه المصطفى مهدينا. ليلة ميلاد الإمام المنتظر راعي الوفا مهدينا، هذا بن خير النساء وجده طه المصطفى مهدينا. رادوا يطفون نوره، نوره يزهي وما طفى مهدينا، مدرسة مهد الزمان وبيها كل المعرفة مهدينا. موعظة بكل العصور، ليلة أفراح وسرور قامت الدنيا تنور، ليلة أفراح وسرور قامت الدنيا تنور. بنور مهدينا، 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 بنور مهدينا. يا هلا يا هلا بمولد المهدي حيته أرض وسما مهدينا، اللي بنزف التهاني وللشريفة فاطمة مهدينا. هذا منقذنا اللي يسجل باكر أروح ملحمة مهدينا، هذا اللي يقيم العدالة بزود عزمة وصارمة مهدينا. هذا منقذنا اللي يسجل باكر أروح ملحمة مهدينا، هذا اللي يقيم العدالة بزود عزمة وصارمة مهدينا. ما يظل بالدنيا جور، ليلة أفراح وسرور قامت الدنيا تنور، ليلة أفراح وسرور قامت الدنيا تنور. بنور مهدينا، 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 بنور مهدينا. هذا اللي يساوي البرية لا صغير ولا كبير مهدينا، كلها تصبح أغنياء وما يظل بيهم فقير مهدينا. اي هذا اللي يساوي البرية لا صغير ولا كبير مهدينا، كلها تصبح أغنياء وما يظل بيهم فقير مهدينا. الذيب ويا الشات يسرح عايشين بفد مصير مهدينا، الناس كلها حرار تصبح عندها وجدان وضمير مهدينا. لا ظلم يبقى وفجور، ليلة أفراح وسرور قامت الدنيا تنور، ليلة أفراح وسرور قامت الدنيا تنور. بنور مهدينا، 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 بنور مهدينا. شيعتك يا ابن الزكية تجرعت مر الصبور مهدينا، شابحة لجيتك بلهفة ولظهورك تنتظر مهدينا. شيعتك يا ابن الزكية تجرعت مر الصبور مهدينا، شابحة لجيتك بلهفة ولظهورك تنتظر مهدينا. سيد وتدري بدمعها عالوجن ينزل جمور مهدينا، جرد البتار وانهض فكنا من أهل الغدور مهدينا. طفي حسرات الصدور، ليلة أفراح وسرور قامت الدنيا تنور، ليلة أفراح وسرور قامت الدنيا تنور. بنور مهدينا، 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 بنور مهدينا. ما يرد مكسور خاطر لو تعناك المحب مهدينا، يا شفيع ذنوبه لازم يرد مسرور القلب مهدينا. اي ما يرد مكسور خاطر لو تعناك المحب مهدينا، يا لازم يرد مسرور القلب. ذنوبه لو مثل النجوم تروح ما يبقى ذنب. باكر الحورية توقف لازم القيت الدروب. تنشر عليه العطور. الليلة أفراح وسرور، قامت الدنيا تنور. ليلة أفراح وسرور، قامت الدنيا تنور. بنور مهدينا، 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 بنور مهدينا. وفي الختام نتوجه بخالص الشكر والتقدير للشاعر الأديب جابر الكاظمي لقصائده التالية: أيامكم سعيدة، دفتر إمامي، زينب، حفظك للعهد، يا كرار، يا من العين، محبتك يا حبيبي عبادة، قمر وجهك، جمال عند رسول الله، هالليلة الدنيا وما بيها، وانت الحبيب الغالي. ويتواصل الشكر والتقدير للشاعر سيد سعيد الصافر ميثي لقصائده التالية: صلوات، ميلاد ميلاد، والليلة أفراح سرور. تم التسجيل والمكساج في استديوهات النظائر الكويت حولي. الهندسة الصوتية المهندس عاصم البني. أيامكم سعيدة تقدمه لكم مكتبة وتسجيلات الفقيه الكويت السالمية. هاتف 5613913، فاكس 5614187. علما بأن حقوق الطبع محفوظة ولا يجوز شرعا نسخ هذا الشريط بأية وسيلة. الوكلاء في مملكة البحرين مركز كربلاء المنامة، تليفون 257525. وفي لبنان تسجيلات بنت الهدى بيروت، تليفون 03610487. وإن شاء الله أيامكم دوما سعيدة، والسلام عليكم ورحمة الله وبركاته.